السلام عليڪم. وعليڪم. چاچا کبڙ خوشي. اڙي بابا منهنجو نالو کبڙ ناهي. ٻٻر. نه بابا دين محمد نالو آ منهنجو. دين محمد. ها. هتي ڇا ٿو ڪرين؟ هي منهنجي زمين آ هتي ويٺو آهيان مان. تنهنجي زمين آ؟ باقي ڪنهن جي آ؟ تنهنجي زمين آ. ها. اها ڪٿان آندي اٿئي؟ اڙي بابا منهنجي آ خانداني ملڪيت آ اسان جي ٻيو ڪنهن جي آ؟ ماء جي پيٽان نڪتي هين زمين کڻي آئين ٻاهر. ماء جي پيٽان ڪير کڻي ايندو آهي زمين. معنيٰ تون قبضي خور هين الله جي زمين تي قبضو ڪيو اٿئي. نه بابا هي اسان جي خانداني جيڪو ابن ڏاڏن جي ملڪيت آ ۽ جيڪو آ سو ائين ناهي. ها. ابن ڏاڏن جي ملڪيت الله جي ملڪيت کي ابن ڏاڏن جي ملڪيت ٿا چئو ظالم آهيو پوء انهي ۾ منهنجو حصو به هوندو. تنهنجو ڇا جو حصو آهي هن ۾. ڇو؟ اسان جي پنهنجي جيڪو آ سو پراپرٽي آ تنهنجو ڇا جو حصو آهي هن ۾. مان ڄائو هان ماء جي پيٽان ته مون کي ڪپڙا به پاتل ڪونه ها مون کي پراپرٽي به ڪانه هئي. اهو هاڻي تنهنجو نصيب آ نه. نصيب؟ ها. معنيٰ نصيب جو حرڪت آ. سڌي ڳالهه آ. ها نصيب ۾ اها حرڪت ٿي وئي منهنجي لاء باقي تنهنجي لاء نه. ڏي حال احوال تنهنجو فصل ڀلو ٿو ٿئي. هي ڏسين به ٿو باقي ڇا سٺو ته ٿيو آ. زمين تنهنجي ڀلي آ. ها ها. ها پوء هي فصل ڪير ڀيلي ويو اٿئي. اهو شروع کان وٺي ائين آ. ها مان سمجهان ٿو ته ٻڌ پيدائشي گنجو ٿيو آهين يا دونسون کائي گنجو ٿيو آهين. اهي معنيٰ ائين سمجهه ته پيدائشي نه آهيان اهي معنيٰ پريشانين ۾ ائين ٿي ويو آهيان. پريشانين ها. ڳالهه ٻڌ پريشاني توکي ڇا جي آ جڏهن زمين تو وٽ آ مان سڄو ٽاڪ ناهيان، امير آهيان، سڀ شيون منهنجون آهن، تنهنجي زمين به منهنجي، هن جي زمين به منهنجي، پوء به مان سڃو ناهيان، مان پريشان ناهيان. اڙي بابا ظاهري ڳالهه آ زماني ۾ ٻيا به ته مسئلا مسائل ٿورو هن کي سگهه سگهه. بابا زماني ۾ ظاهري ڳالهه آ ٻيا ٿورو سگهه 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 چڱي طرح. هاء هاء هن جي خوشبو صفا ڪنهن جهڙي. الائي اها توکي خبر هوندي. سري ديوي جهڙي. سري ديوي اها هاڻي توکي خبر هوندي سري ديوي آ يا ماڌوري آ. فلمون ڏسندو آهين؟ نه مان ٽي وي ڏسندو ئي نه آهيان. مولود ٻڌندو آهين؟ نه نه مولود به ڪونه ٻڌندو آهيان. مولود به نه ٻڌين، فلمون به نه ڏسين، پوء باقي ڪم ڪهڙو ڪندو آهين؟ بس ٻنيء تي ويٺو آهين سڄو ڏينهن؟ ها ها ٻيو ڪهڙو ڪم آ. ڇا ڪندو آهين جهار اڪليندو آهين يا؟ نه بابا ظاهري ڳالهه آ ماڻهو پنهنجي فصل جو ديک ڀال ته ڪندو يا. اڇا مثال جي ڳالهه آ تون هن فصل کي نه ڏسين جهرڪيون ۽ جانور اهي جيڪي آهن کائي ويندا. ظاهري ڳالهه آ اهي کڻي ويندا نه ٻيا ماڻهو به ته ايندا ان جي ڪري. ٻڌ جڏهن فصل ٿيندو الله جي نالي تي خيرات ڪندين؟ ها ڇو ماڻهو ڪندو آ اها ڪهڙي ڳالهه آ. ڪيتري خيرات ڪندو آهين؟ بس جيتري الله سائين وصيت ڏني آ. وصيت زمين گهڻي اٿئي ڀلا؟ زمين آهي ٽي چار سو ايڪڙ زمين آهي. ٽي چار سو ايڪڙ معنيٰ ٽي چار فٽ. ٽي چار فٽ پوء اها ته قبر جيتري زمين آ. بابا اهو به هن دور ۾ شڪر آ قبر جيتري زمين به هجي اها به ڇو جو قبر جيتري زمين به پئسن تي ٿي ملي. اڇا. ها ها. هي ڇا آهي؟ اهو ڪوئلو آ. هي ڪوئلو آ؟ ها باقي ڇا آهي؟ هي ڇا آهي؟ اهو ته ان جي ڳالهه آڱر الائي ڇا رکيو اٿس تو. هڪڙو منٽ هي ڏس هي ائين سمجهه ته هڪ قبر آ هن قبر جي مٿان گل. صحيح ها. هاڻي ٻڌ هن جو رنگ ڪهڙو آ؟ ڪارو. تو جي ٻوٿ جهڙو آ يا منهنجي ٻوٿ جهڙو آ ڳالهه ڪجانء سڌي. اهو هاڻي تون اندازو لڳاء نه ڪنهن جي ٻوٿ جهڙو آ. سياڻو آهين. ٻڌ، شادي ڪئي اٿئي؟ ها ها شادي ڪئي اٿم. ڇو ڪئي اٿئي؟ دماغ خراب ٿئي ڇا؟ مون اڃا تائين شادي نه ڪئي آ. ڀلو ٿو ڪرين نه ڪجي. ها پوء تو ڇو ڪئي اها غلطي اها؟ بس مان ڪري ويٺس ڇا ڪيان. غريب هين امير هين ٻڌا صحيح صحيح ٻڌا. بس شڪر آ الله جو. ٻڌ مان هي جيڪڏهن توکي هتي هڻان پوء تون مونکي پئسا ڏيندين؟ ڇو ڪهڙي خوشي ۾ هڻندين؟ ٽينشن ۾ هڻندم نه، مونکي پئسن جي تلاش آ. پئسن جي توکي تلاش آ؟ ها. پوء هاڻي ان جي هڻڻ سان توکي پئسا ملندا يا؟ مونکي ڪنهن ٻڌايو آ ته امير کي جيڪڏهن هي شيء هڻندين، ڪوئلو مٿي ۾ لڳندس اهڙو ته پوء توکي پئسا ڏيندو. اها صلاح هن ڀلي ڏني يا غلط ڏني؟ بس هاڻي اهو ان کان پڇا ڪر نه ته توکي صحيح رستو نه تون صلاح ڏي، تون صلاح ڏي. نه بابا هي توکي غلط چيو اٿس. ها ها ها. پوء هاڻي ٻڌ، هڪڙو ڪم ڪر. ٻڌاء. مون وٽ ڏيڍ لک روپيا ٻڌا آهن. تون هڪڙا 500 روپيا مون کي کليا ڏي، پوء مان تو غريب کي ڏيندس موٽائي. ڏيڍ لک روپيا مون وٽ ٻڌو آهي. مان هتان رشڪي تي ويندس، پوء ان لاء ڪرايو ڪونهي. مون کي ڏيڍ لک روپيا مون وٽ ٻڌو آهي. ها نه، مون کي 500 روپيا هڪڙا ڏي. ڏيڍ لک تو وٽ ٻڌو آهي؟ ها. تون مون کي ڏي اهو ڏيڍ لک ته مان توکي کليو ڪري ڏيان نه. پيسا جيڪي کيسي ۾ اٿئي نه، ڏين ٿو يا مان هڻان هي؟ ڪونهن بابا مون وٽ پيسا، مون وٽ ڪيڏانهن آيا، مان پاڻ هتي ڏسين ٿو ته ويٺو آهيان پريشان لڳو، توکي وري پيسن جي لڳي آ. نه ته مان هي پاڻ کڻندم ۽ هڻندم، مان ٿاڻي تي ويندم، مان چيو هڪڙو مصالحو هو، جنهن جي مٿي تي ڪجهه به نه هو، منهنجا پيسا به ڪڍي ويو، مون کي ڌڪ به هڻي ويو، هاڻ هڪڙا 500 رپيا ڏين ٿو يا ٿاڻي لاء مان وڃي پيش پوان. تهان ڀلا ڏيو حال حال، سڀ منهنجي ڳاٽي ۾ اهڙا ڪيس ڇو ٿا لڳون؟ تنهنجي ڳاٽي ۾ ٻيا ڪيس لڳا آهن ڇا؟ گهڻئي لڳا آهن، جڏهن به هتي ويهان ٿو ڪو نه ڪو اچي لڳي ٿو ڳاٽي ۾. تون مظلوم آهين. توکي ڇا ٿو لڳي؟ پوء تون زميندار ڪيئن آهين؟ اڙي بابا هاڻي مون کي هتي اچي ويهان ٿو ته الائي ڪهڙا ڪهڙا ماڻهو اچي جيڪو آهي سو هتي پريشان ٿا ڪن، ڪيڏي مهل ڪهڙو چريو ٿو اچي. معنيٰ تون پريشان آهين؟ باقي بس ڇا؟ ختم، جڏهن تون ختم لڳو پيو آهين پريشان آهين. هاڻي هي سون جو ٽڪرو وٺ. هي سون جو ٽڪرو توکي مليو آ، اهو تون کڻي وڃجانء سوناري ڏي، توکي لک روپيا ڏيندو، ٺيڪ آ؟ پوء ان کي نالو منهنجو ٻڌائجانء ته هڪڙو مصالحو هو، جنهن جي نالي جي مون کي خبر ناهي، نالو ٻڌائي ٿو وڃانء، هن کي ڳالهه تون نه ٻڌائجانء. هين، الله بچايو. ڇا؟ ها، الله بچائي اچي مون کي بچائي ڇڏيو، نه ته مان سڃو ٿي وڃان. هي وڃي تون سوناري کي ڏجانء. چڱو؟ مون کي دعا ڪري ڇڏجانء. هل ٺيڪ. هلو. اهڙا ڪيس لڳا هو گهڻا الائي ڪٿان ڪٿان ٿا اچن چريا. Subscribe to my channel. And also press this bell icon.